صلوات سارے پڑھو اچی آواز۔ مولائے تکلیف فرماؤ صلوات دی۔ وارث زمانہ دی آمد اور سلامتی واسطے اچی صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ یا علی علیہ السلام۔ بآواز بلند صلوات پڑھو۔ دعائے وارث زمانہ، تیݙی عبادت اپݨے دربار وچ منظور فرما۔ مومنین دا ٹرایا، ذاکرین دی پڑھائی، میں اخیر دے چار لفظ۔ بانی مجلس دا اے خرچ و اخراجات، لنگر طعام نذر نیاز۔ وارث زمانہ اپݨے دربار وچ منظور فرما۔ تے میں کیڑھا کوئی نواں بندہ گھر ہے وطن ہے، سمجھو مجلس دا خود بانی ہے۔ میݙا پتر ہے، تے مولا اونکوں ایں توں زیادہ رنگ لاوے۔ تو اتنی مجلس پڑھنی ہے جو میری حاضری ہو ونڄے۔ پاکستان میں بہت بڑا جلسہ ہے۔ میرے بادشاہ حسین دے عزت والے مداح سارے منبر تے موجود ہیں۔ مناسب نہیں جو میں بانی ہوواں تے وقت زیادہ پڑھاں۔ اتنی میں تو نہ پڑھاں تاں ہی کوئی مسئلہ نہ۔ ول مصطفیٰ توں پچھے نہ بھئی خیر ہے، تیرا استاد کیوں نہیں آیا تے کیوں نہیں؟ میں تو آ گیا ہوں تو میری حاضری ہو گئی۔ مدینے والے بہت بڑے کریم ہیں۔ انہیں ݙٹھے کرانی جیڑھا ساݙے دروازے تے کتنے کوٹھی ہن، کتنا کار ہن، کتنے مربع ہن، صرف ایہو کجھ ݙیہدن آیا جو اے آیا کیڑھی نیت نال ہے۔ نیت چنڳی ہووے، رنگ دا کالا ہووے، ہوٹھ موٹے ہوون، زبان تھتری ہووے، اتنا ݙیہدن جو ݙینہہ رات دا نظام اوندے ہتھ اچ ݙیہدن۔ یا تیݙی مرضی ہݨے دی ابھار چا، بھاویں قیامت تک رات بݨی رہے۔ ان مدینے والے کوں سوچݨا نہیں، صرف منݨا ہے۔ ڳل سچی ہووے تاں ٻولݨ فرض تھی ویندے۔ سوچݨا نہیں، صرف منݨا ہے۔ کݙاں سوچے نبی علیہ ڳل یاد رکھیں، جیڑھا سوچے او شیطان بݨدا ہے، جیڑھا منے چا او سلیمان بݨدا ہے۔ یا علی علیہ السلام، بسم اللہ۔ سوچیندا آپ جئیں کوں ہے، جیڑھا آپ جیہاں ہووے، اونکوں سوچیندا ہے۔ اونکوں نہیں سوچیندا جیندیاں زلفاں دیاں قسماں خدا چاوے۔ اعتراض ہے، صرف ہک لفظ آکھݨا ہے۔ اعتراض ہے، شیعہ صحابۂ محمد دے دشمن ہن۔ ٻولو، اے نہ اعتراض، غلط اعتراض ہے۔ جیویں شیعہ صحابۂ محمد کوں منیندے نے، اوویں من ہی کوئی نہیں سڳدا۔ فرق ہے، ہر کہیں کوں منیندے نے، اوہیں کوں منیندے ہیں جیندے تے علی راضی ہے، جیندے تے نبی راضی ہے، جیندے تے محمد دی دھی راضی ہے۔ یا علی علیہ السلام۔ یا علی۔ بسم اللہ۔ حسین دی ماں تہاݙے تے راضی ہوئے بھئی۔ میں آکھاں جو میں وقت تھوڑا پڑھداں تے وت مجلس لمبی کر ونڄاں، ڳالھ چنڳی نہیں۔ رو نہ کر مظلوم دی غربت وچ۔ اے میں ݙو لفظ آکھے نا، انہاں دی وجہ توں۔ سید دی چلو، اوندی اڳاڑی ہو ونڄے۔ نیاز منگدا ونڄے اللہ۔ چلو اوندی نیاز ہو ونڄے۔ ہاں۔ رو نہ کر مظلوم دی غربت وچ۔ بسم اللہ۔ کوئی پتہ نہیں زندگی دا کیڑھے موڑ تے مک ونڄے۔ ہو سڳدے زندگی دی آخری مجلس ہووے شاہ جی اڄ دی، میݙی یا کہیں عزادار دی۔ کل جیڑھا ہوسی تاں حسین کوں روسی۔ بھئی ضروری نی، ݙیکھو میݙو نہ تساں۔ مومن آوݨے یار ذکر پاک سݨݨ واسطے۔ ہک بندہ آوے تے سارے نہیں ݙیکھو۔ ضروری نی پورا مجمع میݙے بارے چ رووے بشیر۔ کیونکہ ہر بندہ رو نہیں سڳدا۔ ہر بندہ تاں رووے جو رووݨ سستا ہووے۔ بڑا مہانگا رووݨ ہے حسین دا۔ جیڑھے چپ کر ڳئے سستا ہے۔ بھئی اتنا مہانگا ہے جو کوئی سکیاں بھیݨیں نہیں رو سڳیاں۔ بھیݨیں آپ نہیں رونیاں۔ جوانی سلام۔ جے کوئی سکیاں بھیݨیں نہیں رو سڳیاں۔ بھیݨیں آپ نہیں رونیاں۔ ٻولو۔ رووݨ نہیں ݙتا۔ بسم اللہ دا ثواب ہووے۔ بابا سئیں صابر حسین شاہ، اے انہاں دی سطر ہے۔ او فرمیندن، اگر بھیݨیں کوئی رووݨ ݙیوے تاں بھیݨیں دے کفن ہی روندن بھراواں۔ بھیݨیں دیاں قبراں ہی روندین بھراواں۔ بسم اللہ۔ کوئی رووݨ ݙیوے، بسم اللہ۔ کوئی رووݨ ݙیوے، بسم اللہ کر۔ کوئی رووݨ ݙیوے تاں بھیݨیں دے کفن روندن، بھیݨیں دیاں قبراں روندن۔ بسم اللہ۔ رونا کر میݙے مولا حسین دی غربت وچ۔ دنیا تے پتہ نہیں لڳا نا بشیر۔ بھلا ہر کوئی رویا، جے پتہ ہوندا شاہ جی، ہر کوئی رویا۔ دنیا تے پتہ لڳݨا ہی نہیں۔ کݙاں پتہ لڳسی؟ جݙاں قبر دی سامی سمسیں۔ رشتہ دار، دوست، بھرا، بھتریجے کلھا چھوڑ کے ٹر آسن۔ تعویذ قبر بند ہو ویسی، اندھاری قبر۔ سوال و جواب شروع تھیسن، پریشان تھیسیں۔ تیݙے سراندی آلے پاسے ہک لاش بلند تھیسی بغیر سر دے، جیڑھی رو کے آکھسی، شرم نیوے آندا، ݙیدھے ناوے دنیا تے ادھی رات کوں دھیاں بھیݨیں کوں نال لا کے میݙے اکبر دی جوانی کوں روندا ہا، میݙی بھیݨ دی لتھی ہوئی چادر کوں روندا ہا، قبر اچ روا چھوڑاوے، میں حسین ایندا ضامن ہاں۔ مرحبا، مرحبا۔ اللہ راضی، اللہ راضی ہووے۔ جی، جی، لکھ دفعہ۔ حسین دی ماں تہاݙے تے راضی۔ بسم اللہ۔ شاہ جی ہتھ نہ جوڑو، میں نوکر ہاں۔ سمجھو، بسم اللہ، نوکر ہاں۔ سمجھو زیادہ مجلس پڑھ ڳیا تعداد۔ تے میں ݙو ترے ویݨ کرینا۔ میݙا حصہ جیڑھا ہا شاہ جی، او مل ڳیا۔ ݙو ترے ویݨ کرینا۔ دل بݨی تے رو گھنے غریباں دے غم وچ۔ تے میݙا دل ہے میں شاہ جی، مصائب دی ابتدا بڑے پراݨے جئے ہک ویݨ تے شروع کرینا۔ بزرگاں دے حوالے نال، بزرگاں دا ہک ویݨ ہے۔ مصائب دی ابتدا ہک ویݨ تے شروع کرینا۔ بسم اللہ۔ بی بی آہدی ہے، حالات بدلدے رہندے ہن، دستور کل شرفا دا، میکوں عید تے پتر ملاویں، جلدی نہ لاویں دیر زیادہ۔ روندی کھڑی ہے تے آہدی کھڑی ہے، تہاݙے ٹرݨ توں پہلے میں خواب ݙٹھا ہے، اے منظر مݨ دریا دا، ہک کس ڳیا ہے۔ ماتم، ماتم چنڳا لڳدے عزاداراں کوں۔ جی، جی، لکھ، تھوڑا جیہا آواز ݙے بھئی، میں کراں۔ میں جو نوکر ہاں، میݙی وجہ ہے شاید۔ 15 ماہ رمضان کوں ٹرے، 6 شوال کوں کوفے آئے۔ انہاں ویݨ تے اتھائیں مجلس مکائنا نہیں دبا۔ 15 ماہ رمضان کوں ٹرے، 6 شوال کوں کوفے آئے، 8 ذی الحج دی صبح ہوئی، جیلے بابے کولوں نکھڑ پئے۔ شاہ جی علم دی قسم ہے، 8 دی صبح ہے، جناب مسلم ݙوہاں پتراں دی انگلی چوں پکڑ کے کوفے دیاں ڳلیاں ٹردا ودا ہے۔ علم دی قسم ہے، جیڑھے دروازے دے سامݨے ہوئے نا، لوک دروازہ بند کر چھوڑیندے، لا دل مسلم دروازہ چھوڑ آسمان ݙو منہ کر کے آہدے، پالے والا، میݙی غربت ݙیکھ، میں پتراں کوں نال لا۔ مرحبا، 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 حوصلہ میݙے چن، حوصلہ۔ جی، جی، لکھ دفعہ، لکھ دفعہ۔ میں تو نوکر، جی ہاں۔ میں نوکر ہاں۔ پالے والا، میݙی غربت ݙیکھ، میں پتراں کوں نال لا کے کیڑھے پاسے ونڄاں؟ شاہ جی بزرگ ایویں پڑھدے ہن، قاضی دے دروازے تے ہکل ماری، قاضی دروازے تے۔ جناب مسلم آہدے، قاضی دروازہ کھول، میں اندر آوݨا ہے۔ قاضی آہدے، گھر جل ونڄݨ دے خطرے۔ جناب مسلم آہدے، قاضی میں تیݙی منت نہ کراں، جے میں کلھا ہوواں، میں کلھا نہ، جوڑی پتراں دی میݙے نال ہے۔ سید آہدے، اڄ وطن ہووے ہا، تیݙیاں منتاں نہ کراں، پردیس۔ مرحبا، مرحبا، مرحبا۔ جی، جی، لکھ دفعہ، لکھ دفعہ۔ سید آہدے، مہربانی کر دروازہ کھول، میں اندر آوݨا ہے۔ جݙاں بار بار مسلم آکھے، مہربانی کر دروازہ کھول، میں اندر آوݨا ہے۔ جݙاں بار بار قاضی ہکو جواب ݙتے، ݙکھائے میݙو بھئی، میݙا وطن ہے۔ ہک لفظ آہدا طاہر بھائی، میݙا لفظ راتی بستر تے یاد آیا، شاہ جی ہنج ضرور آسی۔ جݙاں بار بار مسلم منت کیتی ہے تے قاضی ہکو جواب ݙتا ہے۔ شاہ جی ممبر دی قسم ہے، انہیں وݙے بھرا چھوٹے دو ݙتا ہے، چھوٹے بھرا وݙے دو ݙتا ہے۔ علم دی قسم ہے، وݙا چپ کر ڳئے، چھوٹا رووݨ لڳ ڳئے تے پیو دے سامݨے آ کھڑا ہے۔ ہتھ ٻدھ کے آہدے، بابا رو نہیں، ساݙی وجہ توں پریشان ہو، توں ایندیاں منتاں کریندیں، قاضی ہکو جواب ݙیندا ہے۔ آہدے، بابا رو نہیں، میں صلاح ݙینداں، توں اے ڳلی گھن ونڄ، اساں اے ڳلی گھن ویندے۔ آہدے، بابا ساݙے واسطے توں دعا منگدا رہویں، تیݙے واسطے اساں دعا۔ تیݙا سینہ ݙکھدے او بندہ نہ کرے ماتم بھئی۔ جی، جی، لکھ دفعہ، لکھ دفعہ۔ میں تاں نوکر ہاں، میݙی مجال ہے، میں تاں نوکر ہاں۔ حوصلہ، حوصلہ میݙے چن، جی، جی، لکھ دفعہ۔ رو نہیں، توں اے ڳلی گھن ونڄ، اساں اے ڳلی گھن ویندے۔ ݙکھائے میݙو بھئی۔ جناب مسلم آہدے، قاضی حیا کر، میݙے پتراں دے سامݨے نہ نہ کر، رووݨ لڳ ڳئے، انہاں کوں رہاوݨ والا کوئی نہیں۔ سید آہدے، چلو اتنی مہربانی کر، دروازہ کھول، میں اندر نہیں آندا، میں ݙوہیں پتر اندر بھیڄینداں۔ جیلے میݙے پتر اندر آوے، دروازہ بند چا کریں، تاک دے ویلک اچ ݙیہدا رہیں۔ اور سامݨے جیلے ڳلی دا موڑ، میں مڑ ونڄاں، دروازہ کھول کے میݙے پتراں کوں ٻاہر ٹور چھوڑیں۔ جناب مسلم آہدے، کوئی پیو ہووے اکھیں نال پتر مریندے نہیں ݙیہدا۔ سید آہدے، میݙے بس میݙا جو وطن ہووے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ جی، لکھ دفعہ۔ آخری سطر تے آخری ݙو لائن۔ میں نوکر ہاں، جوانی ہو۔ غربت ݙیکھیں جناب مسلم دی۔ ݙکھائے میݙو۔ شاہ جی اوکھا تھی کے ݙوہاں پتراں کوں چائس، کوفہ دی پہلی ڳلی دا موڑ مڑائے۔ آسمان دو منہ کر کے آہدے، پالے والا، مسلم دی زندگی دی پہلی تے آخری دعا ہے۔ آہدے، پالے والا، میݙی ایہا دعا ہے، میݙے ݙوہاں پتراں کوں نندر آ ونڄے ہا، میں ڳلی سما کے ٹر ونڄاں۔ میکوں ممبر دی قسم ہے، دعا مکی نہیں ہے، ݙوہاں بھراواں کوں نندر آئی ہے۔ جناب مسلم ایویں ٻیٹھے جیویں نمازی نماز دی حالت اچ ٻہندا ہے۔ ݙوہاں کوں سینے نالوں جدا کر کے مٹی تے سمائے، تے وݙے دا چا کے چھوٹے دے سینے تے رکھائے۔ سید آہدے، لال میݙا چھوٹا بھرا ہے، میں ٹردا وینداں۔ سید آہدے، اللہ ڄاݨے ولا یا نہ، چھوٹے بھرا دی پارت ہوئی۔ جی، جی، لکھ دفعہ۔ آخری سطر تے آخری لائن۔ ݙوہیں بھرا رلے ستے، ولا ݙوہیں بھرا کٹھے جاڳے۔ میݙا وطن ہے گھر ہے شاہ جی۔ تہاݙے تے ہک سوال کرینداں، جواب ݙیو، آخری لائن کراں۔ 4 یا 5 سال دا ٻچہ ہووے نا سئیں، تے کہیں شے نال کھیݙدا ودا ہووے، کھیݙدی جا تے نندر آ ونڄے، جݙاں نندری جاڳ کھلسی نا، سب توں پہلے فوراً اوں شے دا خیال آسی۔ ٻولو بھئی، جݙاں جاڳ کھلسی نا، سب توں پہلے اوں شے دا خیال آسی۔ ممبر دی قسم ہے، ݙوہیں بھرا کٹھے ستے ولا ݙوہیں بھرا کٹھے جاڳے لا۔ غیرت آلیو، جݙاں کٹھے جاڳے نا، علم دی قسم ہے، وݙا چپ کر ڳئے، چھوٹا آسے پاسے ݙیکھݨ لڳ ڳئے۔ وݙا